Den baş temaşavanın heja. Çatizanın Rojava Kurdistan'ı, Bakur Rojlat'ı Kurdistan'ı her küçük kaşı milleti de açtı arami demek ki gel jiyandık ki disem dubinin Suriye geçti de aluzinat yasaklanı pırzgıdık her küçük adı için mezindi bin. Efsozik ki devleta, navbele devleta Rusu, devleta Türkiye'yi sajı rejimi de demek ki hatı bu dahin ki gene şerbede saklandın çeteyin Daişi, Mille İdlib'i, Mille İdmain var ya vekşandın. Çatekhan'ın vekşandın tüne her küçük açı şer daha zide kurdu be. Her miladajı ındabın çeydibin, her küçük açı devleta Rusya'yı vak sergirtti nişandaki ko zide pırzgirik ne hakas mezunun le çapamenye cihani esajı çapamenye ra agıştı ra geli kurdu bine ko ev çareseri hele hey çareseri pırdure aluzi her küçük adı çiler mezundu be ve vakiriday çazanın ha harsi parça Kurdistaneci devleti dağırker çeteyn Erdoğan esajı bedengiya berpresiyeri herime başarı Kurdistan'ı Naha agrek mezin Arduzeviyen gündiya u gelin sivil dane agrek mezin Kurdistan'a girtiye bir dengya heri memdubinin evcici mukabiniye vate bir maniye ku merif kare beje hennek tişt hennek ku piş perdi sozi ku dane hef hedi hedi dertkeve ole ku behiziya wan dici Em bêjin hêza parastina gel nava vî 30-40 salî de ku garibû gelê Kurd biparasta isa jî diparêze bêhêziya wan ku nikare milê şer de ser bikeve Rojavayê Kurdistanê, Bakurê Kurdistanê, isa jî em bêjin başûrê Kurdistanê dijî gel dijî Partiya Karkerê Kurdistanê şerekî mezin dewleta Tirkiye îlan kir serneketina wan tê vê maniyê ku dest bi şewitandina Kurdistanê dikin. Ev jî wê sernekevin. Van mijara isa jî ser Dahuyanin Briz Abdullah Ucalan Ribeli Gali Kurt Emi Vajı Bin Nezman Em Doğazı Vara Parve Bıkın Meyvan Eme İri Um Khir Hatine Siyaset Meder Ferman Garzan Khir Hatine Berpırsiyari Nünertiya Xasariya Demokratiya Rojavay Kurdistani Briz Raşad Birnav Tamamiya Rusya Um Khir Hatine Mehmet Xast taybet jbuy ev çaresi ne çaresi kadar na Bakur Rojla ya Suriye gishtiyem bin zaman. Jbuy ko demek adrije her çıka diçin her rastat ne kaman da bizim me ida zide çareseri diye me rekak diye ko evşer var esek nandın. Am da binin roj bir roj koştun, roj bir roj tınakların, roj bir roj aluzin mezin çede ben vahayakan gibi vahabıkşin efendim. Naha tabi mesele Suriye güçtü, mesele hereme güçtü da heze nav netevi henen. Nabere Türkiye o rejim, İran daha zedete de Rusya gelek civin çevi bu. Yani işte Astana, Soçi, geçtiğine peyman eken bizim cibine edilebi ve teröriste tasfiye bikin, bikşinin, beçek bikin, gelek peyman serbi esas çi bu. Ama ilo tüşte demeşin naha, ev peyman pek nahat, peyre tekrar şerreki desbekir. Naha ev şer henek cüdabuna bir haya, bine şerre berenliğinin yani. Yek hem İran hem Hizbullah tevlerine bu bir şerri. Rusya ve rejimle girdiği naha mesele edilipla şerrek temeşandı. Ama seri de hezi nav netevici dest peki bedengiye olan hem ama naha deng dert xil. Yani denge ne razine. Ne razı bun serçi esası. Çünkü tefam kirin ki Türkiye endameki NATO'ya plan ve tevgeri hezi nav netevi servi esası jbune kişti Suriye'ye. Gormen Va serici cumhuriyet nam netevi de seri Amerika dekşine Amerika tuhaf Suriye se perçe beke. Mso ger net. Perçe ki xate sünni. Sada net edilip bebine hatta bu ara celablus Afrini
او جه حلبه حتی ته همه هموز لاتگش تیدا تارتوشی تیدا سروی اساس و هز توی خطه دا جور یعنی او مسئله بحره آوه حتی ته لبنانه خطه که وی رنگه بخواه دست ترکیه ناتو و و همو هم هز سنی بینام بیشن گل ملیت بو بولینن بلیس فرمانش بلد کما بسا تارتوسی خمیمی کرد و را بادا گین روسیا فرمی و را آمده نوی چه ها کاری بیم بیشن دیوی معنی که کاری نابده روس و امریکی جمعه ملیت ملیت بیشن اره از زنم یعنی تارتوس باگرگه وان هیا اشتا خمیمی یعنی اوکی وان هیا نحال بنر او شر داوی افت زنیشان کرد زاتن زاتن زلام من هم بیشن ایریش دست به که رژیم روسیه برن سر ادلبه پشتا با آلیکاری ترکیه اشکره الانی بطرا با همو وارا جپانه و سیلا چک بشکری و امریکا هیز ناتو داخوانی تون برن بر رژیم دن اگر کمیاسار اون بشکرون همه مداحله و بکن سر بی اساس اصنده gelek mesajı bu sajidan o rastıcı Türkiye jivi cesaret kir daha zede kuvvet hez mezin kir o eriş despeke nahan hemen hemen hama berketine ye şöyle edlibeni neşer tam aksevi hatiye ketiye nav hama yeday hama humus zaten der doğru latke dizvere yani coğrafik şey o pışavi jatar tartusta hatta var hatta Lübnan'a yani ha نکوسا اکی وانه ملکی زاتن گشتنه حلبیه یعنی ادلب چاخه دگری دست ادلب نه ساده ادلب باجاره کی اکی که ملکی حتی حلبیه نه اف پلان آمریکایه اف پلان آمریکا آمریکا پرچبونه کی وسا اکتو که توی پلانه چبونه کرداج پلان هیه یعنی کرده کی سر بخوا بنا هز سام کرده کی شتم بیشن بنا پارادیگم که دموکراتیک اگلا سربی اساس وی قبول نکنه آمریکا ویجی قبول نکنه ایش بونه ویجی تصفیه بکه سر ویجی لیستو که وی سیاست وی هیه هیزه که که ببه لشکر وی هیزه که که هم ای به ایراده ببه هیزه که که بخواه گریده ببه بشخولینه چما ایرو آمریکا جه قبرسه یونانستانه جه بلغارستانه حتی ته کرفزه حاضری که مزین لشکری ده مشینه و حاضری که جبونه ایران سریده روژه بده یه گلک جیجی نها شروی تیمشاندن گلک جیجی شروی تیمشاندن یعنی ملک ایران جی کتیه ناف تفگره که ویرنگی ملک جی آماریکا که سری دکشینه اب کپیتالیسم مدرنیت سرکاتی آماریکا سروی اساس نها شرک تیمشاندن جبونه ویجی حاضری سربی اساس تین کرن سوریه جی پرچه کرن اساس دیگرن اصلا جبونه روسا بردن جبونه رژیم بردن سربی اساس او زمان مداحله چی بو؟ او قوه جبونه چی بو؟ او داعش کی چه کرن؟ او قاهز تروریست کی بچک کر و پریوی و همو ایتمه وی کرن؟ ترکیه نها چما برپسیار وانن؟ نها ایرو برپسیار وا غروب چته همو النصره جی داشی و هم هر روز ناف دگورن اما سری ده اوی که سرکاتی واند که پشتی واند دگره و وی رسمی ارتخ برپسیار واند سر محصه روتنه سر پازاری روتنه ای رو ترکیه اما پشت ترکیه که هیه هیزه ناتو هیه امریکا هیه سر بی اساس گلک پازاری دمشن اره دخویه ناکوکیه نزم جورده جورده تجار ناتو امریکا دفش ترکا برنادن اما دوش اردوغان بردن دو اردوغان بردن نه امانه دوش ترکیه برددن ش ترکیه پولتیقه ترکیه هم بیجن بنا دولت ترکیه بنا اندام اکی ناتو جناتو باویجن جد نه سفر الوست امریکی دیاره اوی ملیده اجا سروی اساس پلان و پروژهوی سر ترکیه دمشه جی جی اردوغان سابوتاتی که سر اردوغان دا هم بیجن نیزیک بونه اردوغان نایی قبول کردن اما بنا ترکیه تجار نه امریکا نه ناتو بسا هم بیشن دور بخن و هیت هم بیشن باوین همز اشته روسیای تو اکی که بسا نا بینه نه ممکنه چه بینه
حالی ده پازاری هنه پازاری اردوغان تخوازه اردوغان هنه چوا سیاست امریکا ده پرچک ده نرمبون هیا که برنبر کرد نزدیک بون چه با اما کی کرده؟ کرده که اونها تمامی لخطه که انویجن پیشنگتی ایش بیلی چیه یعنی چوا بینا خط تسلیم بونه نه خطه که کردگی سر بخواه کردگی دموکرات بینا هیزه که رخستن امریکا ویجی قبول نکه وی جبونه تصفیه بکه لگر رکی سروی اساس جهیه نه حالی ده ملکی پشکریه ترکیه دیگرین ملکی ترکیه تخوازم بینن اوکه که انهان لبر اشتر دو به امریکا دو به گلک تامپون جی ابلکاری تامپون جبی چی چیکن جی تامپونه جبونه کی چیکن گویا برنبره کرد نه هیزه کرد و ام بجن اوی گله کرد راجه نو روشه که آرامی ده چی تلی که ویش بونه ترکیه چه بیادانا نه اف تامپون بلگه چه کرن نه اف پلان امریکایه و دبه گرک ترکیه تده هبه و کرد جه تخوازن بخنه اما کی کرد بخنه نه مریف قدر وی وقتی ده بریز فرمان امریکا نغاز او جانی زمان زوزو ترکیه برده که بکره به همه زا روسیه وی وقتی ده هم بجن ملی اکنومی لولی نفته نه آنه نه ایس چارست مجاله هری مزن نه بران ده وقت نکوکی که چه دبن روش بروش مزن دبن حتی اولتیماتوم تنه دارین که ایس چارست گری دست خالی بکشین او نایی وی معنی که هنک تشتا ده غازه بده غازی کرنه جده بری ترکیه ایش روسیه قطب که ایش برکن ها دوستانی که اوانا دمکی هرکو هم چخان ببینن که نه استراتیجیک دم دریش بیجی دمکی نه دوستانی اوانا چی بیاد دوستانی دولت روس و ترکیه ده وی معنی که امریکا ده غازه نه ایل اف دوستانی ده ها خورت و مزن ببه نه تابی سرواساس گلک نقاش گلکی تشتی برچاب جهنن نه از چارست گور دولت که اندام اکیناتو نکاره بکره اما اردوغان بلوف کرد تکلیه خواه و روسیه را حتی پیمان چکر که بکره سروی اساسی او امریکا تحریک کرد امریکا دا زیده سروی اساس کت حلوست اکی جودا نها گل اکی بریار گرتن یعنی فا ام بیجن سی پینج جبونه هم تکنیک مازمه وی ندن هم تیاره ندن هم ایتمه که هم بیجن و همو پیلوت وان لور اکت کرن دا سکنان دنه نها لور افتشته که کریتیک بو سویت کاره ترکیه بیجه که زاتن پشتی و حل بجارتن استانبولی شونده جه کتن اردوغان برچاوه اردوغان وی رنگه سر ترکیه نکاره بینه امی بین بگجنه نه وی نقطه دیستان ها یعنی نها تویره گریده نه ناکوکی امریکا و روسیه و شغلاندن ترکیه هر کس ملی خواهد خواست روسیه خواست ترکیه بشغلینه امریکا خواست هزه ناتویی برنبر بمشینه اونها همه حاضری آنینا ترکیه منومه کرنه چیه برنبر ایرانی چه ترکیه بشغلینه اینها سرکفتنا روسیه نو وی کاری که دغازه بلیف بکه و جانی زمان که دغازه نبر امریکا و روسیه دا لیستکی خواه بکه ای لیستکی وی سر نکردن ملی اکنومی شکست دوستو حوالی و نما پنج شش دولت بازار مزن این ترکیه اردوغان و اکپی انداختر نه وی معنی که اولیستکی که دیسته دوازه بکه وی ده زیده سر نکنه یعنی لیستکی وی داویه یه مسئله اطلب جید داویه روسیه جی گره قرار بده امی بینه گلوه اره امی دیسته بینه گلوه بریز رشد نها چاتی زنن دیسته ام دوباره بکن او آلوزی یعنی بینا سکناندن شر نای یعنی جی که کمری ببینه پروگرس چه ببه هنک جی جینا وره سکناندن افتش نابه ترزیوی یا ملی ادلی به تربت وگری بری دولت آروسه هر که چکای سر گرتی زیده زیده نابه جا جینا جی جینا شاپه منی خواه تلیوی دینه آنجی دینه زمان که روسیا وگری چکی این گران پشگریا چطه این دایشی لکه چطه یو خواه بخواه و وی کنگی مرف کاری به ببینه که وی آشتی که یعنی پرسگیری که وی چه سر کردن اولوزید حتی کنگی وی دم دریج به
Naha jibwe kriza Suri jibwe krizek hebu yani hinek piskerek hebu hatta ev kriza hane li Suri dest bekir sebebi sereke ku ev kriza hane Suri dest bekir ku begehe khoj rejime dahatı girdin ku rejime ki ne demokrat bu rejime ki mafi hamu pekatiyen dhundre Suriye da sisteme ki ne demokrat bu jibwe hane dama buhara gelan yanji vak arab navletkin buhara araba despekir Suriye paraki khoyi heri mazinj ve aluziya hani gert be peva gredai yani yek jihaz nabna tayi khodi proja ko jbuy gishti rojala tanavi jber god sistemi wanda xatmandına ki daha da çekirin. Sistemi vayi şahristani da pivisti hem oku ve kirne ki çekirin. Şimdi lisel ve esas sehne beri kadar rujla tanavin. Heger te lebneri prani sistemi rujla tanavin hezeş der var avakirin. O hezeş der vaji ana mudakhala van sistemi hene dikin yani. Yani van avakir ana ujit khazın helvaşiyle lugur yukha sistemi ki nöh çekin. Jibuy vayi hene tişta diyarak ku اجبر گو گله کیز هنه بر جواندی گله کیزا هیه یعنی هگر ام سوریا آنو دست بگرن اجبر گو گله هیزین جدا جدا دهندره سوریا ده هنه حتی آنه جبوی پیشاروجا سوری هین هفدو نکرنه ناکو کیوان جی هنه و او لحف کرنه وان حف کرنه سرصد ساله نه یعنی نه مثلا ولا سیستما بشار وی بمینه یانجی وی بچه وی سیستم اکی نه چکن وی ویرنگی هنه لحفدو بکن اساس سوریا رجلات ناوین یا پچوکه هیزه ناو نتوی ده سوریا دا چل هفدو کنن و رجلات ناوین توایی دال هفدو بکن اجبوی بیای هنه چاره سر کرنا پسکره که سوریا هنه که گرانه و پر کوره یعنی اگر ام جالی دم درش دا نیرنه که لبنیره امی ویرنگی لبنیرن آلیه دن مجارن که او شرعی که لیده به اساس مجاره ادله به مجاره که پر گرنگه چما ادلب نای چاره سر کردن مجارن ادلب یکش پیمان نابری ترکیه و روسیه ترکیه و روسیه و ایرانی وان دابون جو بی مثلا هریمین کم شر هاتا آوا کردن چند هریم هبون او چخ به هزینه کج نوی وان گوتن هزی اپوزیسیونی نه گلک باجار دست وان دابون یعنی زیده سی هیچ آخا سوری دست وان دابون باجار هریم از اینجی دست وان دابون یعنی همه اجبیلی باجار شامی در دور شامی حمو دست وان داو دبیجن در دور شامی غوطا نها حلب پرانی حلب دست وان داو یعنی خودی باندور بود نها پشتی الهفاتنین ترکیه و روسیا اف پیمانه استانه پیش قستن ترکیه درو شکی دا بو که حرتشت روسیا بیجه بی قبول بک اجبوی بی هنی روسیا اف تشت باشغولان و پیمانه استانه چکر و پیمان استان را به کی را چکر به گروپ چکدار گروپ یک کد گوتن اپوزیسیون لسر وی اساس هنه او آخایه کد دست وی اپوزیسیون هنه دابو حموش دست وانگرتن و تستیمی رجی میکر آنا هره ما تالیه کو مایه هره ما ادلبی آنا هگر ام بیشن پیمان استان نما جبرگو پیمان استان به گروپ چکدار را بود آنا او گروپ چکدار نمانه ده ادلب دا کسی مایه کیه جبهه النصره یعنی النصره هیزایا کو ند ناوه پیمانا استانا ده اجبوی وی هنه یعنی دواره پراتیکی ده کو پیمانا استانا به واتامه یعنی روسیا باش خورا شغلان و دراستیا خدا فرمیتا رژیمی چکر اخ حموش دست بریا ترکیه بری دست وین من گروپی چک دارستان و تستیمی رژیمی کر نها مجارن ترکیه و روسیه مجارن پر جدینه و ناکو کیوانجی پر کورن ام گرکه وی راستیه ببینن لی بله که ام بیجن وی او ناکو کیوان بگه آسته که که وکی زمانه که تیاری روسا خستن ویسا ناکو کی کور ببین روسیه وی تشتی نخواست ام گرکه وی راستیه ببینن روسیه چه وقتی ده ملی برجواندی نبین اکنومیه
بعد خوکشاندن ترکیه و چی واقعی داره؟ یعنی روسیا روش روسیا یا هندری نروشه کی کو پر پروسا باشه. یعنی هم ناکوکی یعنی هم هندر دا پر شینین و شرطی هنر رخس نین داعش تی دا خورته ولاتی قفقاس دا جلگ اوی شینین و شرطی داعش هنر. آن دست ترکیه دست ترکیه دناف قفقاسیا و دناف روسیه دا پر خورت. آسیا ناوین دا پر خورتش بیه هنی یک روسیا جوید درسه. اید دو مجارن آبورینه ترک روسیه دنوا کریزه کی پر جدید جیاندی کو پیوستی ویهیم به ترکیه هایه یا سیاجی ترکیه هند هندره سوریه دا خودی باندوره یعنی هم گروپ اینچتا و هم جی ولات تکیل سر سینور سوریه یعنی کنگی بخواد تبلیغ هایی ده هندره سوریه در فتی وی هنر یعنی مثلا ادلب چی ما قص روسیه ج ادلب ترس جبرگوش ادلب اشکاره یعنی ایریش بارگه هایی حمیمی میکن جبوی وی هنی حتی آن سیاست روسیه چیه پیوسته ترکیه عاج نبه ترکیه چند مجاری دا تشتاب خواز به ام جرا پیک بینه لسر اساس که ام مثلا ادلبه و مثلا اپوزیسیون سوری همو چاره سر بکن فرمیتا رژیم وگرینن و رژیم ادلبه هرمی همو بکن بباندور نه بریز رشتوی و گرید دای بیدنگ نه همه راست بیجه بیدنگی روسیه هیه جبر که هر دو ملا داشی کشتی هنه دابوین چه دبن لحیه نها اصلا بیجن نه دخوینین دولت فرمی نه جی روشنامه ویوان یه دولت دان اخوینه که لشکر روسیش دولت نکشتن یعنی جن بیجن آها برفره ناد نه با چه وقتی ده؟ یعنی نها جبوی ادلی به دست پیکی بیجن برگو همو گلکتش به ادلی با گری داینه یعنی آنا بریار هیزی نامنه تویج بوی کتنا ادلی بتونه ام گرکه وی راستی هنی ببینن و هزی نامنه توی هر چی خاصی بزانه بینجی که یه هری بلور باندور النصره یه لی بلی جبرگو انترناتیف رژیمه انترناتیف روسن جبوی به هی رحت رحت نهلن ادلی بکف دخوازن رنگه که چاره سرکینه که جدا ببینن بیکو او هرم بکف دست رژیمی آجی روسا دا بدنگی آوان اساس لهف کردنه یعنی ترکیه و روسیه لهف کردنه حتی آسکی لهف کردنه برای گلک ترکیه سوز روسا را دایج بوی مثلا ادلب لبل پکنانی و گلک هفدیت نیوانی که برای داجهات نشکرن لهف نکرن یعنی ترکیه روسیه اشکارش ترکیه را بیجه تا سوز مرا داج بکت ادلب را دستی من بکت چما آنا ناک اش بوی به هنی روس جید بیجن ادلب خطری کلی سر منه اش بوی به هنی جبوی حتی آستکی جبوی در دوره ادلب تنگاف بکن هنک آخ تسلیم رژیم روسا بکن جبوی وی هنی ترکیه راضیه جبوی وی گله جیادا بدنگیه نه اگر ام لبنان د شر ادلب دا ایران تونه چما ایران تونه یعنی مثلا بره ایران د حمو شری دا هبو و پر اکتیف بو اوجی حزب الله جی و گروپ نیکو گریدای وان جی تی دا بون لبلد وردانینه چما معنی اجبرگو یک اجبوکو تبکی امریکی اچینبه اجبرگو یعنی کریزا نابری امریکا و نابری ایران دا پر لپیشه و ایران ده هدف ده و پر سیاست کی ماشین کو ده ایران دا ده سوریه دا گرک ایران به باندور بمینه اجبوکو اج دنیا ایران به نشاندا کو وا از فرمی مد سوریه دا یعنی روسیه به از فرمی مد سوریه دا و رژیم سوری فرمی اج بوی های امشری گروپ تروریستیکن اج بوی هنه سیاست کی وسه ماشاند ایران دروی مثلا ادلبی هشتن اج بوی هنه نکاری بول مثلا فرمی دروی له هزنن بجن هزو هزو بندا علی کاری ددن رژیم يعني ام جرك راستي كي بينن بقاسي روسيا باندورا لسر رجيما سوريا ايران دقات باندورتر لسر رجيما سوريا يك راستي كي هي شري حتى انا دندري سوريا مشاندي ايراني مشاندي يعني ايران و جروب بي و حزب الله اف متفق كي وني كو سوريا د مشاندي براني خو ايران يعني ايران د سوريا د بدل امبر جراندانه ام راستي كي خويا جبوي في يعني راحت سوريا و نجرو سارا بهل و نجت كسيد ربيله دبا د نوا طنگاي كي پرمزنده و جار جانا جبو كو نه به هدف خود دالی راگاندنی دعوت شیر لیبری ایران لحمو دوباره خودی باندوره. به هم سری عرضه هم جی عالی سیاسی داره. برای رشد نه که چقدر جی ام نه ورن سر رجوا و باکو رجلات سوریه. که چقدر جی نه سوریه گشکی دا آلوزیک مزن هب و هری ما که
heza parastan heza gelî kurd qasede an hezin yepege yepece de parize çıkayı cacana milin dayışın milin çetin Türk da erişçe bibin dersleke tündi destinin bu arada vet şimdi ne şavata ko despekrin evci taktika kak nuye şpelku şavata kak mezin ha ardın rojavay kurdistanı Suriye geçti milin ko deste hezin demokrandanın avuç kıtı Anne çıma bizim rejim hoşu bedenge de ben de cine aldı dedin de ev taktik ek nukuş kütte ev destekiyan devlet da git kere o çeyi zat edene. Naha dama emmel ve şavata hane binerin despeka şuraşa rojavati bir ameruf. Dama rivebriye khosar hata avakirin. Rivebriye khosar da hamut kesin hezin jderva, hezin harimi, rejim ve hatta devletin derdur lidiji bir proje hani bu. Ejbu ko ev proje hani bin bikeve hem jali Türkiye'da hem jali rejimde hem jali Herima Kurdistan'da ambargo ki hat meşandır lisan rojava da ko da ko bejin hun nikarın ve tecrübe hani be me peş bixin gerek hun bevin aliyeme o amjid ve ev hani da bunu para mejidi da be Ma gelek zahmetiyim per mezim dedin. Yani hem alikida irişen teröristin Daesh'i, hem ki alikida ambargo, hem ki alikida şer, hem ki alikida kem derfet. Lebeli dama em tecrübe pişti 2011 hatta ana em lednerin. Em meddit ku sistema ya ku hundre rojava daha tava kirin xo ispat kir. Naha Daesh aliye veki art de desteve dab dawi bu. Bve dawi bu nahaneji terzin juda meşandın. Yani naha ana peşti rızgarkine bağozi emdibinin şineyin vaniye ve şarti çalaki adkin. Yani tekameni adkin, insana dükujin, embejin, seyara de teqinin nava gelda duhazın tırsaki çekin. Yani evci şuha qasadi dahiyaniye xada yani hezin Suriye demokratik peşti rızgar kirne bağozi proje xajbuy demi peş diyar kir. Ku jana peyda şerimet keve rengek yunuh da şeyvazi xad guhare me beri veki arazi rızgar dikir ana emi hemla ki lisser şineyi vayi ve şarti bikin bergu ev harima hani yani harimin yeku Daesh'i sala dedama gelek kesin giri dayı van hene jbu ve hani rojana emdvinin çalakiyen hezin Suriye demokratik ve asayiş ve hezin mey evlakari lideji şineyi vayi ve şarti denkirin o de gelek mala daji gelek tiştin tekameni girtin. Naha şavat yek parça ki şere. Yek parça ki şere ku dijî sistema rojavaya. Yani dîtin ku bi şerî leşkerî tün encam nagirin. Dîtin ku çi qas teqemeniya dikin gel dîsa jî li bawriya xwe xwe paş da nadiye û bêhtir xwedî li sîstema xwe û rêveberiya xwe û vîna xwe derdikevin. Ji bo vê hinê wek destpêkê çawa ambargo danîn ser rojava got nemê we ji birçîna bihêlin ku hûn her tiştê me qebûl bikin şewat jî parçakî ji vê tiştiye. Na spas tata wa khosh bres ferman har chat parche kurdistan na se parche kurdistan im shava despibi rojava kurdistan bashur kurdistan despibi shava da kamazan milli rojla je milli shangal je ade bashur yani shangal yani na abbe sistem b tevgerkerin nikara amel be jama wa che bu wa kare jiki bichuk chebe ba kuva ve mirandan le Ne ha abi de ki hakkı mezun gel o sistem destekli ne avda yani zira ki de gaza ev heza gel kurt kul milli leşkeri brez aşağı cihani zaman ne kadar bishken andan ne kadar serket andan de gazın destekli kurt kul destekli demokrat kul milli ekonomi de burada bir neşken andan işte belki hamu cihana on veva gel ediyor hamu ya cihana gel herimi hadid patrolu neftu devletinin evin zevi u ahava gel ediyor ku karabın Demek haya ambijin alozi he hopi jiyan bakın. Çıma naha despeker. Maniye ve çıma ferm. Na havalı reşer dani zaman maniyevi gelek maniyevi heye. Çünkü topyekun şerreki naha serseri kurd heye. Ev şerci prani rey tirkete meşanlı. O heze nav netevici bedengin özü planevi perçekibinin aslında. Jibunevi nahar şer
چقال سوریا هات مشاندن و سوریا هم بیرین جواک برنبر ناو آگره که بو ناوی آگرش خواه جیانه که به اراده خواه و به همو امکان خواه مشان اونها جی ملت گلی بر حرمه کشتی گلی کل بر جیان دکنجی به چاندنی و به همو تشت ناخواه ره برده به و پروژه وی پیشت خواه و ده زیده خورده که نخوازن مثلا جب نویجی او پرانه او شواد به دست ترکیه تیمشانده پیلانه وانه و گلک انسان تکرن بلکه انسان جودا جودا چید کن اما همو بی استخبارات و ریخستنی ملت ترکیه اشارت که دولت ترکیه واد که باشوش وید که نها روژواجی وید که اصلا بخواهش داتن دیرک جید که هر روش بمباردوان تکن تشت شواد دا بیجن تشواتینن یعنی اف پولتیکه که بزانبونه اج بونه هم بیجن هم پسکولوژی گل بلیزن هم ملکیش هم بیجن آوری که هم بیجن بینگه که راست چنه به و خواه خواه اج بونه نمشنه متاج ببه یعنی هر ملده متاج دروه اوان ببه و سروی اساس که هم بیجن اف سیستم نی ریخستین کرن یک سبب سروی اساسه دودون هان سوریه یعنی کت نه قوس اکور ببه شر ادلب نه شره که بسا نرماله او هبون تنبون همو هزار سروی اساس لور چه به ستاتو جی سروی چه به اساس خواهن ها پروژه امریکا جبون ترکا دبینه بینا که میساق ملی سنر بره عثمانیا دبیجه زاتن اردوغان خواهش دبیجن نرخاندن حرکت جی سروی اساس های راستی جی جیدایه نه ترکیه سروی اساس یعنی او جی هم سنی جی هم کردستان گشتی تخواده بندست خواده بخواد پلان امریکا دمشینه جی هنک پیویرا گریدای پلان امریکا دمشینه جی بو نویجی ترکیه بی رای ناتو بی رای امبیجن امریکا نل باشور نجی باکور سوریه دا بکاره تشتکی بکن ببینا که نه هدف اردوغان و کشتی او دولت فاشیست کشتی بینا قرکتر اکی که ارچبون فاشیزم ملیت چبون دمشینه سربی اساس نها دبیزه از زاتن همو روژابا بخن هندور دا حتا تی منصول کرکو که اونها جا امبیجن داگر کریه بیه که سر آخه باشو دمشه جا پیوی را گریده یه و پلان را گریده یه یعنی تفر دا کردستان گشتی او که خواه دبینه دبه ذاتا مخطه کرد ملوزا ناس کرد گرک ملوزا ناس نکرد با انوی خطه دوباره ناکن چما دبه جه دبه آخا با کوری سوریه جه منه و مصول کرکو حتی دیگه سلیمانی جه منه و سردی پروژه خواه گاو گاو پیش دخواه یعنی نا هزه نام نتویجی پوی سیاست را گریده نا سیاست دینه نا روسیا چابه خواه دگره همو تشتر روسیا کور بوی آسنده پس کره که اوی پر جدیه هم ملکی سوریه پرچه دکه هم ری ناتو بخواه ودکه ری ناتو جی بخواه ودکه ری امریکا جی بخواه ودکه اش بنویجی سوریه یعنی نه روسیا جبر بزبره نزبره نزبره جی زاته ناس بنا میجن مانینا روسیا لورجی فرمی نابینین اف هیزه نام نتوی پلان قوسی که بحار عربا چکن هات ایرو سوریه دمشه پیراجه نها ایران تیده یا اساس خواه روسیا هات خواه خستور اره بره بارگه هبو من نه شر ده خوب خواه خوان ها خست نه اوسا کت واره کی بنره کت واره کی تویر نه شر ادلب نه سر شر ساده رژیم روسیه نه هزه نام نتوین پشت ترکیه دیگری پشت واد آشا دیگری ال نصر دیگری چه بونه بی نکارن ادلب بخن نه ممکنه چه بی سیاست بکارن بخن نه ممکنه بی تنه ملکی اسرائیل دبی از جیران خواه وی نخوازم چکی پروژه ترکیه پروژه اسرائیل ایجا این زمان پروژه ترکیه پروژه امریکا ایجا
gerek en baş falan bikin. Ne o zaman duygusallığını ne nerin? Rojana nizam çi olar planı dendireş, ev planı ki dendireş ya. Servi esas işte hamu heze nane tev bina koalisyon ciddigren. Ciddigren servi esas. Perçekrına Suriye tede esasen. Laha işte laha nerin çiye? Ev plan dendireş tuhazın. Türkiye'de ben hama ezi bikevim bigirim hamu. Valeti hayi ezi bıxım desteği kadar. Liver laha nayin. Yoksa Karatek ve Türkiye ve Amerika yeke. Çil hep neyin tüdek ne? Andamı NATO'nu. Seri de navi planı diye koy girtine. Perçeklerine Suriye'de seri de navdanı. Ne nuk kevin teyde yani. Peşte bercivendi olan hene ki akta, taktik de, nezik bunda lehev ne girtin heyeti burada. Yoksa hemen bercivendi yeke. Planj yeke. Yani gerek Kürt bir baş bebini, Kürt seridacı baş bebini, Rusyacı baş bebini. Tekiliye Rusya, Türkiye ha hat var ki ne dişi hep diş düşman tiki pır Kürt meşinin çıkar bedin çap hemeni nemet ne şart ki ne beri Rusya ve Türkiye ne ve şart diye çıkar ve şart diye aşkere ya yani çıkar bu ve şart diye aşkere ya şer irol hamacı le edlibeci der dore edlibeci ne Rus'un rejimin Türkiye'ye Türkiye'yi bahmu hezika pişkiri ve çetetike leşkere yüz çeyde yasar navi var. Bukhacı demeşine hemu çeke yüz yavdu da ne şer şerri var ana esas da. Ece jivi çağ derken bir çi rengi derken. Ya bile Selman ev şerri kandubinin Rusya Ami Beborinin Türk planı proje var hani. Taybet hamu tişti dike ku Kürd ne bakhodi hez. Kürd ne bakhodi ah. Kürd ne bakhodi serbestbun. Ev pekatiye ku tevgeli Kürd. Taybet vak minak na Rojava'yı Kürdistan'ı edicin. An baku Rojlat'ı Suriye edicin. Cihani darasti cihan matmayı ma. Ambejin. Çıma haki herkesek. Çandi, Oli, Civaki. Haki herkesek. Ula vakeve. Evjite ve maniye ku ev karı bu bir minnet ki bu başvuruyor Kürdistan'ı. Jübel ki ev tışt başvuru da çiğ ne be? Çiğ desteği devleti Türkiye, devleti Türkiye'ye had pekani. Parça bu ne Kürdistan'ı çiğ desteği onu dedi. Ev herima ilo, berpilsere herima başvuruyor Kürdistan'ı. Bir desteği ha Kürdistan'a başvuru parça kır. Kıda du parça. Nive kirkuyku, nive milli sorana ındakır. Ciye ki hua bu hadi hizze. Baregen Türkiye roj bir roj zede de kav dağıt kere Türkiye her rösel bir geli ve herime zede de be. Çıma geli kurdu başvur işi herime jberpisyari nağazı. Bir dengi ki hem de beni şükürte. Ne ev plan gene plan Amerika'ya. Gormen. Amerika çoğu hükümeti Bağdat'ı değil. Plan da peşi olan. Tekili olan İran'ı, ucbur pede ambargo ser İran'ı, siyaseti ser İran'ı, eşkere paranı kaşkır. Dü, çoğu bir hezi Kürtçiliği kaşkır. Yani hükümetle haremi ve hezi kohanın embejin yekitici, kadepeci. Paranı kaşmışan, o despeki on hükümet çetkin. Hükümetçi servi esası çetkin. On reddedin Türkiye. Gerek herkes bir baş bezane. Na Türkiye ser çi esası hamle düdü davir keri kısır başur. Amerika'yı bedenge. Çıma bedenge. Madem ev hez, hükümeteki merkezi heye. Hükümeteki haremi heye. O statü ki var navnetevi heye. O devleteki bahamu hezi koyu leşkeri ne operasyon. Bak operasyon ni ne ev. Ah davir kerdike digre misogatike bernade. Na ketinevi hakur ki o ام بیشتر هدی هدی گاو مشاندن افت داغر کرد خرست نه آخه باشوره و آخه مرکزی حکومت ایراکه اما تو دولتی که دنگی وی در نکه ای در نکه بن چیکی وی پلان کردن افش بونه روزاواش در باز دو به افش بونه روزاواش در باز دو به اره هر کس دزانه اوه قرهمان کریا و برداشت سکنیا و شر کریا و انشاره فدایانه بنا گل مشاندیه گل کرده دی مسوگرده کن اما پیلانو تفگر و سیاست که سر گل کرد دمشینن و هیز مزن پولتیقای خواهی که دمشینن
همون برامر وقت پولتیکاش بدنگن بدنگن و ریجه دیدن نا لگر امریکا نها جبنه روجاوا چیه؟ دبه ام ورن ام سر اوکی اوکی اولکاری داینن و ترک تیدا بده نا وی تخوازه بده قبول کرد شبسرس نا سروی اساس ترک تخوازه مشروع به دست کرداش ترکا تک را بخور ارش داگر کریه اف سیاست همو پاورا گریدای دمشق یعنی گله ام راست بخوینن راست ببینین نه گله ما باشور حکومت ما اشته هيا حکومت بنا قوقله قوقله چی حکومت نینه چی اخ پاراستنه وینینه حکومت باشور نه حالی ده کتیا رفشه که اوسا بیا لنگه که اردوان حتی نه یعنی اف بیجن پولتیق اردوان و حکومت باشور پارالره وک هبه وید بینه لنگه که قادبه بینه بشکیوی اساس حتی نه نه ذاتن گلک جی بره گرته بود پینا نه استپاراتی همو تشت دست ترکیه باشور تجاری مسئله تجارت آبوری ده همو آبوری دست ترکیه دست باشور بخالینه ترک دمشینه ناجی لشکری تمامیلا تخوازم بخن دست کتنوان سربی اساس نه شر کلورد چه سربی اساس نه لکرکو که به هزار ترکمان سرناب ترکمان به هزار داعشی آنی خست جیکرد نه لمسوله قوته که مزن رخستن تکر و ناجی اگر بخوازن دو روش ده مسوله بگره دو روش داعش تکرار مسوله بگره یعنی نه پلانه که تفگره که توپ یکون نشاندن هگره کرد ببینیم کرد باشوشی ببینیم ار داگر کره که آخه ناسنامه یه تج اوکی رات که یعنی تج سرفی آخه رات که تدخه کشبر قرد که تنب که نه هره باشور نه هرکس کتیه روشه که نکردی با عربی ملکی بو ناجی ترکی ملکی اساسه یعنی زمان جی هلاندن نتبون جی هلاندن و قرکرنه که ذاتن فیلی دمشن ها افشار کنها دمشن نشاره که بچوکه مثلا نه ملکیوی داگر کرنه کردستان باشوره ملکیوی جی حاضر کرنه جبون ایرانه اف کی دکه؟ اف امریکا دکه اف بیا اف سیاست دکه یعنی نهجبونه ویجی هر دو پرچهجی سیاست آن به سیاست امریکا را معرفت کاره ببینه یعنی نشاشه راسته چک اب پلان دیگه اف حکومت انها چه بو سروکی ویجی بو نچروان بارزانی ای هرمی و ام بیجن سروک وزیر جی بو مسرور بارزانی اوی که خست امریکا کر امریکا گویان اونها همان حکومتی چید کن یان جوا سر اخ اجرات کن او گور وی پولتیقا وند ماشن نا گور پولتیقا کورت نینه جبونه کوردی نینه ار جبونه خدمت امریکا سری او جبونه خدمت ترکیه او ترکیه جی پلان وی عمل وی سری ده تا نه ده ذاتن اخ منم شاشتی کری مصر کرکوک جی روجاوا جی گشتی اخ کردستان امنه نه امید دیسابه نگل و بریز رشده جبر که گوری که هم دبینن بریز فرمان جهانی زمان جبوی که برجواندیا نتاوا خواه جبوی نتاوا گلی کرد آنجی پی خاکین که تف گلی کرد کردستانی که در جین سر آخا کردستانی جبوی وانا که خزمت اکوارا کردن گره که آوه اکی نتاوی به آوه ام بیشتر جبوی برجه چه همو دولت این جهانی جبوی برجه وندی دولت ای خواهد چیز دسته وانتی دکن نه افتش پر لوازه باشوری کردستانی انه باشوری کردستانی ناوی وی کردستان ماه ناف ناف تنی وک ام بیش سیمول خواهد نشخلاندن و جهانی زمان همو تشت هزین دوره دیدانن هندر دا پارچه کردن همو میتو چقدر هزین و شرط یه دولت ترکیه نکو تنی ملی بدینا ملی سورانا توجه کردنه سلیمانی توجه کردنه رانیا توجه کردنه همو ملا دا تو خیلی بنی یاری میتی وانا تیر دا خبت که روش بروش چاندا کرد هبونا کرد زمان کرد
گلی کرد که هب سده سالا خونده بخواست بگیشده آرمانجه که گاو گاو روژاوی کردستانی پیش و ده چخوات رخستن ده که پرورده ده که وی ملی ده روش بروش شون وده چه نایوه مالی اوای ببه خطری هری مزن جبوی نتاوا کرد کشتی ده به تشته که بچوک به جانش تشته بچوک تشته پر مزن چه ده بر دیوه مالی که باری کارو خبات روژاوی ده زیده ده بشه بکنه ده غازه هول بده که وان ناکوکیا چرا سر بکردی وان ملاده و کار نینه کردی ملی باشورده نها دست پیکا 2011 دما بهارا گلان دست پیکر اما که کردن روژاوا هیویا ما پر خورد بکو پارچا کی کردستانی هاتی رزگار کردن و ناوی خوهری ما کردستانی ها سیستم اکیاوی های ام بیجن پارتیوی هنه درفتیوی هنه ویش بوی روژاوا و بکار به گلک آلیکاری کی پر خورد بکه و پشتا گلی روژاوا بگیره لی مخابن تشتای حکومت خواست پیک نهاد سبب پیک نهاد نویج یک جی پارتی ور توای پارتی وک هفدو نافکرن یعنی ام پیوست ما فی هنک پارتی هاجی نخون یعنی مثلا دمجار کوبانه دا دستکی هنک پارتی هم دالی مشاد هاجی و هم جی آلی جدا جدا ری وکرن جبوی آریکاری کوبانه هنک پارتی میین این باشور دستکی وان هاتا چه کرن لی بله وکی سیستم یعنی وکی ریوبری حریمه اگر ام گشتی دست بگیرن جی آلیکاری بهتر براستی جی انبار که دانی سر گلی روژاوا و جی خدمت روژاوا بهتر کردن خدمت کت خدمت هزین سیاست هزین نامنه تویدا دوی مجاری دا ما فهم کرد که براستی جی او هیویا که مجد حکومت آورد کرد پیک نهاد رغمی گلی روژاوا اگر تب چه اش دیری که حتی عفرین تب بگره ده دمین شورش باشور دا حتی زمان ملا مصطفى دا جی گلک خورتین ما چونوی داری حتی آنا جی زاری زاری وان ورمانه یعنی یعنی چون تبدی پشمرگا بون تبدی شورش بون و در خزمتی ور کرن یعنی یه ما هیوی کی ما هبو که او تشتاهنین دیسا وقت بیجه یعنی پش مقابله وی خزمته که بی کرن یا جی ام بیجی آریکاری کی حتی هگر آریکاری کنی کرن دشمناتی کنی کرن یعنی نکتنا خزمتا سیاست تین هزیج در و نکتنا خزمت سیاست دیجی روجاوا دا لی مخابن افتشتاهانی نه هاته کرن کتنا به تماماتی دبین باندورا ترکیه دا هاته کرن راستی خدا باشور یعنی هر تشته که بغمگینه دا ما هم بیجیم کردستان باشور لی بله راستی خدا به تماماتی دبین سیوانا ترکیه دا یه جبوی وی هنه یعنی تشته که پر بغمگینه و پیویسته مرو جانا دا جی تدبیری وی بگیره تدبیری وی چیه پیویسته پارتی دن هنه دو هندره باشور دا اف پارتی دن پیوسته اراده خود در خم پیش گلیور مثلا گلیور دیجی داغر کریا ترکیه دنوا تفگر کی دا ببین براستی جی باشور یعنی روشن بیروان هنه نویسکار وان هنه کسی نیه کو وانشتنا باش فهم دکن چما او قاسی بدنگی کی لهمبری داغر کریا ترکیه لجبوی توایی باشور تکرن افتشته کی پر عجیبه افتشته کی مرو پر دده فکراند جبو وی هنه یعنی خطریه ترکیه جو روژاوا بهتر لسر باشور هه جبو وی اف ارکه کی همو گله کورد همو پارتی کوردای کنگره نتوی کو دوی مجاری دا دده مکنیزیک دا جوینه کی چیک و دوی مجاره هنه بخ روژاوا خا و تدبیر وی بگرتن انها پروژه ما یا روژاوا تجاری جی امن کارن بخن یعنی مقارنه کردن آیا به باشور را بکن سیستم باشور جدایه سیستم روژاوا جدایه سیستم باشور سیستمی که دبین سیوان هزین نبند تبدیل چی بو ول گوری بر جواندین هزین هریمی چی بو سیستم روژاوا سیستمی که پیکاتی انگلی روژاوا چه کرد مب که دخواه به خوینا وی ملتی خواب همو پیکاتی مرو کنه بیشه سیستم روژاوا جبوی گلا گشتیه سیستم واشوی کردستانی نش بوی گلا جبوی مالبتا سیستم که کش بوی مالبتا هاتی داما هاتی آمده کردن یعنی دو مالبتا که همو تش دسته بیان دو مالبتا دانه یعنی مخابن هگر سیستم گریدای مالبتا کی با و سیستم گریدای پارتی کی با
وی سرکه پارلمان چهار پنج ساله و این نه وربه یا چنین کاره درباسی حوالی ره بفه. یعنی روش آباشور هنگ کتی ناس کردن. نه یا گرینج مرا چیه یا گرینج کو ام چیل بیشن روزاوا خودی پروژه که روزاوا خودی سیستم که روزاوا خودی هیم کی براتیا گلانه خودی فکر کی نه اف سیستم هنگ لسری عرضی تپکانی. یعنی سیستم کی نه تنه ولله هم ام کرد تنه به راجیان بکن پیکاتی دن مراجیان دکن یعنی پیکاتی دن ام بیشن سوریانی جهنه عرب جهنه آشوری جهنه کیم جی به ل تهاجر آلیت گریس پیوان درابه چن گنده ترکمان جهنه به پیوا گریدای ارمنی هنه یعنی ام ما مافی هر کسی پاراستیه سیستم ما سیستم کی دموکراتیکه سیستم کی کو ام نه نه ولا ام هری ما هنه کتیه بن سیوانا مداش بوی وای امی سیستمی که تن امزم الحکسی بکنی آجی حموتش برنج مبه دنیا گلک رنگ جدا جدا دهنه مروج رنگا ناترس چه قاس رنگ دنوا مده هب او قاس رنگ می دموکراتیک درت که بپیش اش بوی وای نه ترکیه جو ترس ترکیه ج پروژه دموکراتیکی روزاوا ترس نخوازه پروژه نبسر بکه مثلا اگر تو علی راگاندری نداد بنره پارتیان دهندره باشور دا ام بیجن برزانی دوست خود بینه برزانی جی خود گراوی بریز برزانی جی پروژه قومیتا یعنی یا ملیچیتی دیده پیش وی جی حزک اما پروژه روژه و پروژه که دموکراتیک جی ترس چی ما جی ترس؟ چی ماش پروژه دموکراتیک ترس؟ ایش برگو او دزانه مسوه گر کرنا مافی گلی کرد به پروژه دموکراتیک را درباست به پروژه نتوا دموکراتیک پروژه به همو گلین روژه اول هفدو بکه سیستم اکی آوا بده آوا کرن نها مجار دور دایه مجار ترکیا لدیجی همو مافی کردایه کرده که لاواز به کرده که لبوری وی به کرده که کوله به ویجی حزب که اما کرده که کو دعوه زمان خواب که کی داره دنیایی به من هم دید راگهاندنی داد درکت پیش لیابان ژاپن یا کورسین زمان کردی دیده مداخله ور کنید نه از وی وقتی داد تشتکی جواب بکم ایش بک دیمو مجی پر کن مهمت خاص و هر دو بریزا جی افبا پرسی هفدیتن داوی بری که بریز عبدالله و جلان هر جمع ببینه پاریزاری وی چونده دیتن هر جاده که دیتن دا پر معنی که گرانده ده دیموکراسی روژاوای کردستانی ده بین سر بسکن ده هزیده ام نایوی معنی وک ام بیشن دغازه اف سیستم اف مادل نوا گلی کردستانی گیشی هر چهار پارچه کردستانی ببه وک مادل اکی که هر وجهانی زمان همو نتوا همو جواقه همو بکاتیان ده پاریز رو خدی درد که به پیام بریز عبدالله اوجالان نه تی به معنی که گله که ده هزیده سر بسکنن که نک تنی رجواهای کردستانی چون بگو گله کرد خودی آخه که کردستان آمیزن هر کدش که دشمن سری گله کرد آن جنبه جن ارنیگاری پارچه کرده بله گله کرد زنی ولایت کی ویا نبی ولایتی چه کردستانه سر به آخه کردستانی گشتی اف سیستم گله که روز به روز خامیزن بکه گله رجواهای کردستانی وی حال بده که پیامی ادی بله گلی کرد ده هزینه برفره بل به رجوا نکت نه رجوا داد به مینه وژانی زمان بل باشود هر بل به رجلا تر بل به باکود هر اجبار که سیستم که کل جیانی داده به مینه فرمون نه سیستم آری به بریا خسر تشتای کل سری عرضه آن هی لسر بینجه هیمان توا دموکراتیک در رجوا دا هگر حتی آن ناموس انسان هاتی پاراستن نرخ مروباتی هاتیا پاراستن جیان کی هف بش هیه سیستم کی هگر چی قاسی جام بیج نه چار به چار بله بله سیستم کی دموکراتیک هی میوه هاتی به دانین و گل جیادا تی مشاندن هگر او قاس قهرمانی پر مزن به بیرو باوری کی پر خورد به هزار انسان ما بون جانگوریان و آزادی افت هوایی ج فکر و رمان ریبری گل کرد اف راستی کی خواهی پروژه سیستم ریبری خسر سیستم ریبری گلی کرد برز عبدالله و جلانه هگر نجوه سیستم هنه باوی روش روش آواجی وک روش پارچه دنیا سوری با و عینی روش ادلی بی با و گلک ریخستنه جدا تیدا با و آنا حال ما و حال اکی پر پریشانی با پر پریشانی با لسر وی اساس هنه ام دوی باوری دانه
پیام برز عبدالله اوجلان پیام کی جبوی ما بننخه و امی جبوی براتیا گلان جبوی هیما سیستم ریوبری خسر نتاوا دموکراتیک د توای سوریه و توای رجلات باکور رجلات سوریه د پیکوره چی بکم سر ملیمه امی ارکی خواه پیک بینیم سادا و خوش فرمون نه هم طبی همه پروژه سرک را گرده دمشه داخوانی سرک آپوژی راستیجی هم جبونه شنگالی هم کشتی روژاوا هم کشتی کردستان چه به پارچه جبونه باشورجی در بازده به و اساسه و راشه که امتی در جی وی دیارت که که نها شرکی که پر مزن به ترکیه را تیمشان ترکیه تعاملیت خود دستکف دیر کرد همون تنه بکن او جبونه باشورجی جبونه روژاوا جی باکورجی کشتی جی قرکتر ترکیه و هبون ترکیه سر تنبون کردایه و دولت سیستم سروی آوا کرده سیاست خواهی سروی اساس کرد دیپلماسی خواهی سروی اساس کرد آباری خواهی سروی اساس کرد نها لشکری شر خواهی سروی اساس کرد ام بکارم به گل حرم بناف آشتی که براتی که و سیستم اکی دموقراتیک هبش بمشن نها باشور پر گرینگه نها نها باشور روش باشور پر خطره شرکی نها چه آرمانجا بی شهره داگر کرنه بره از حرم جناست کم گلی او جناست کم نه گلی باشور نه گور با پارتیه نه گور فکره بارزانیه نه گور فکره پارتیه دنجه گل گلی که برومته به سالانه برخدا پرچه این کوان بیجه نها سرکفتن خورانی جه اه پرچه یه پش گلک ظلم دید گلک اش دید گلک این بیجن قتلیام داد در باز بود جش حلب چه بگره حتی انفالا یعنی گلک اشکی مزین دید و ام باورم که گل می باشور آنها گلک کن حال شرط رایه او پرچه کو ام بیجن ملی برا دوستا یه خاکور که خنیره برمیزه اشتن بیجن وان منطقه سیدک ها برنبره ایوی ملکی وی باشوره ملک یعنی ملکی وی ترکیه شمزینانه ملکی وی ایرانه نها اف پرچه پر مهمه اف آخ پر مهمه گره گل میور رابه نها سیاست چی تسلیم بیه سیاست باشور تسلیم ترکیه بیه ام سوگره سر نرخانده جی پیوزده ده ناکه اما بینا گل گلک آخ خوب پارزه رومت خوب پارزه ولات خوب پارزه ایش بینه پارستنا وی آخه گرک رابه دم اف دمه ترکیه چقا بچه خواه کرد که چقا بچه ای دستلاتی خواه مزین که چقا بچه ام بیشن داگر کری خواه برفرهی بگره یعنی ایش بینه بچه گرک گل میور بروه شلادز رابه او روح روح که راست بو و لوجه برادوست گل برادوست اشیر برادوست گرک رابن اف داگر کری نها از روزانه انفرماسیون جمع دگرن نه ظلمه که مزن ملکی ترکیه دی مشین سرگل قتل همه چهت که تهره خود ناف سویل آلیت خواه زوی ویلیت خواه باقی ویلیت خواه مالا ویلیت خواه ری ویلیت خواه چیای ویلیت خواه ترساندنه که پر مزن پسکولوژی شره که پر ملکی دی مزن ملکی فیلی جید که عینی زه نه قده پسر گلی ورد که آسایی شید که رخستنه ویشید که اما گل بخواه دیجه ویه چما دیجه؟ داگر کریه تر قبول ناکه اما ملکی جیوین ها افشار نها یه مزن ببه هی داگر کریه تر گاف گاف پشت چه و انفرماسیون هننجی ای گاف گاف چه پشت بچه سروی اساس گل ملکی ترکیه تخواه بانداری خواه نها ام بیشن جه تاریقات دینی بگره جه صوفیه بگره حتی ملکی استپارت چیوی میته که بگره همون ریخستنی خواه خستیان ابن او که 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 امبیش وی گل تاثیر بکه داگر کریه خواه خورد بکه چینکه جیه که که دولت اکی بخوازه داگر کریه پیش بخه گرک ملت تیور بخه بندسته ملت نخست نکا داگر کریه خواه پیش بخه سروی اساس خبات اکی سروی اساس شده مشته اش بینه بشه گل ما حرم گرک رابه چی باشقا رای مهت نه یعنی همو چل پرچه جی لکو کرده که دی بیش کردم کردستانی ما رومت اکی وی اگر هبه سیاست میاست ملکی نه دولت اتی تمامی را تو خود دست کفت ما همو بخابن دست خواه سروی اساس گرک ام دست بدن هف یک تی که سروی اساس چه بین یک بونه که سروی اساس چه رابونه که سروی اساس نتوی ببیانی نه بجه اف پرچه اف جی اف اشیر اف گند اف نظام چی تمامی را داگر کردن کردستانه گرک گل کرد سیاست کرد حیز کرد قوات کرد
کرد بخوا همو وارده گرک یکی دنگه که برنگه که دنگه که رنگه که بروی داگیت کریه بسکنه دگیجن سر به اساسه دم اف دمه باشقه ریجی تنه یه پیام سروکاتی جی سر یکیتی هرمه یه گل هرمه یه و سری داشت گل کرد بخوا جی پیشنکوی بکنه ساعت آوا خوشم سپاست کنش بوی تولی بناوه تماشاوانین بر امت اموی آوای گیشتن داویا پروگرام خواهی جانک ماین ببینن آوا خیر خوشیده خاطره وید